الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد. فنواصل درسنا في هذا الكتاب كشف النقاب عن مخدرات ملحة الإعراب. قال الناظم رحمه الله: والحرف ما ليست له علامة فقس على قولي تكن علامة، مثاله حتى ولا وثم وهل وبل ولو ولم ولما. إلى أن سوية في الخلاصة بالجر والتنوين والنداء وأل ومسند للاسم تمييز حصل، إذا فعلت وأتت ويفعلي ونون أقبلن فعل ينجلي. قالوا بهلا سواهما الحرف كهل وفي ولم، فعل مضارع يلي لم كيشم. يساتشو እንግዲህ أحسن መሆኑ لا بد من هنا نعتم يزسوي أبابا والحرف ما ليست له علامة تفسير يسفلقوال تأويل كما نرى كلام الشارع. الزانية ولكن يسمن ملكت تناقروا يفعلين ملكت تناقروا كذا بهلا منالو سواهما الحرف لا يحتاج إلى تأويل. طيب، الحرف لغة طرف الشيء كحرف الجبل، يعني نقر شافوا حرف البلال من حيث اللغة العربية. مثال سيامته حرف الجبل البلال بإرادة طرفه. وفي التنزيل ومن الناس من يعبد الله على حرف، كسوت الله أن يجزوا ميعمل كوالو على حرف مالك تفسر أي على طرف وجانب من الدين. حج أسران لنيانو إلى الأنقذوا هنا شاف لاي هنا قرن لاي هنا يا እንግዲህ أهل الجاهلية እንደዛ ነበር። እስልምና ይገባሉ ليس عن قناعة ሲመጣ ግመሉ ተወለደች፣ ሚስቱ ወንድ ተወለደች፣ ጤናማ ከሆኑ ልጆቹ በተሰቦቹ ይቀጥላል። ጥሩ ሃይማኖት ነው ይልና فإن أصابه خير اطمأن به وإن أصابته فتنة انقلب على وجهه خسر الدنيا والآخرة ذلك هو الخسران المبين. سلزهم يمتت شاهدوا من يعبد الله على حرف مالك على طرف وجانب من الدين. واصطلاحا عند اصطلاح النحويين كلمة دلت على معنى في غيرها فقط. هي من الحد نولا فقط منه بل لا لا يبتشا ما جايز مالتنا باتشرو عندن نجر ወደ ሌላ ነገር የሚያስር እሱ حرف ይባላል። ለራሱ ማዕና ኑሮት ይሄንን የሚመራ ስምም ሊኖር ይችላል። ወመን እንግዲህ غالبا من ለምን ያቅል ነው ምን ተጠቀማት ብለና ግን من اسماء الشروط ሆኖ ይጀዝማል። واضح كده ያንኑ ለምን ያቅል ሆኖ ሲያበቃ የኢንን ማዕና ተضمኑ ምን ያረጋል ብለና ሁለት ከሚጀዝሙት ነው። ጀዋዝም ላይ ያሳልፈናል ይመጣል ሸርሁ። ስለዚህ ያዛ ሐድ ውስጥ አይገባም። ፈቀጥ ያለው የመን الشرطية اسماء الاستفهام ያወጣል። የራሱን ማዕና ይዞ ነው ለረብጥ ጀዛኡን በፊዕል الشرط የሚያስረው የራሱን ማዕና ይዞ ስለሆነ እነዛ اسماء الشروط والاستفهام ያወጣል። وليس له علامة وجودية حرف جني هنا ملكت يلوم. وهذا هو المراد بقوله ما ليست له علامة، بقول الناظم والحرف ما ليست له علامة مالت أي علامة وجودية مالتنا يتفلقوا. خلاصة أنا مدنش قرتنا عليه وزبوة لا يتوسطناتي وتعدمتاتي هنا. وما من المنعوت والنعت يعقل يجوز حسبه وفي النعت يقل للعد. كتاوك نعتم للتالي شلال منعوتم ሊጣል ይችላል። ቁርአን ላይ ሁሉም አለ በላና። ስለዚህ አሁን እዚህ ላይ والحرف ما ليست له علامة ምን ቀረር እንላለን። መንዑቱ አለ የተጣለው ምንድነው? ነዕቱ ተጥሏል። على حد قوله تعالى يأخذ كل سفينة غصبا وكان وراءهم ملك يأخذ كل سفينة غصبا ملون على بزه بظاهر لا يبنفسره
خرق الخدر للسفينة لا معنى له ሁሉንም ሰፊና የሚወስድ ከሆነ እኔ እንዳይወስድባቸው ብዬ ነው ያችን ለውሃ ያወጣኋት እያሉ ነው ኸድር አለይሂ ሰላም ስለዚህ ኩለ ሰፊነቲን ምን ማለት ነው ሷሊሐቲን አሁንም ይሄ መንዑቱ ኑሮ ናዕቱ ተጥሎ ነው እንላለን አሉ بل علامته التي امتاز بها الحرف عن قسميه أي الاسم والفعل عدمية على منور ملكت على منور لست ملكتونه قدم سواهما اندال وهي عدمية تفسرات دقمو عدمية مالك عدمية مقيدانات يالو انه بتزواري سبب عدم محض لو وجودي ملكت አይሆንም የሚሉ ደግሞ ፈን ያላቸው ሰዎች አሉ አንድ ነገር موجود ሆኖ عدم ملكت አይሆንም ግልጽ ነው ግን عدمي محصور ከሆነ ይሆናል عدمي من كون محصور እንዳሁን ምንድነው عدميውን የሚፈስሩት وهي عدمية محض التي يقولون ألا يقبل شيئا من خواص الاسم ولا من خواص الفعل كسم اللياوش هنا كفعل اللياوش عند النجر على مقبلون عدمية مالتها فحينئذ حين لا يقبل من خواص الاسم ولا من خواص الفعل شيئا يمتنع كونه واحدا منهما ويسم ويفعل مهني كلكلا للنس الملكت كالتقبله فيتعين كونه حرفا ميوسنو ሶስተኛ እንግዲህ በስቲቅራ ከሶስቱ ጨለም ስለተባለ የስምንም የፊዕልንም ምልክት ካልተቀበለ حرف መሆኑ ይወሰናል ይተዓየናል አሉ اذ لا مخرج عن ذلك እንግዲህ የስምን ቢቀበል ስም እንለዋለን የፊዕልን ቢቀበል ፊዕል እንለው ነበር የሁሉንም ካልተቀበለ ሶስት አቅሳሞች ብቻ ስለሆነ ያሉት መውጫ ስለሌለ حرف የምንለው ለዛ ነው كما دل عليه الاستقراء أصلفه والزهلاء طيب فإذا عرضت عليك مثلا كلمة عند كلمة ودا أنت بيقرب لها لو بتقرب له وسئلت عنها أي عن الكلمة أهي اسم أو فعل أو حرف ودي بس ترتيب ነው የሚያመጡት ስም ሸረፍ አለው ብለናል ይሄኛውን ቀጥላል حرف መጨረሻ ስለዚህ ተጠይቀህ እቺ ከሊማ ምንድናት ብትባል فاعرض عليها علامات الاسم اولا መጀመሪያ የስምን ምልክቶች ታቀርብላታለህ አሉ በደረጃ ነው የምንቀራው ሐምዘት እንግዲህ አንዳንድ ፊዕሎች ብዙ ቦታ እንዳልኩት በሐምዝ ላዚምም ይሆናሉ ሐምዝ ሲጣፋ ደግሞ ምንም ይሆኑ ፊዕሎች አሉ ብለናል متعدي هنا عرض النزال عرض كهنا متعدنا أعرض كهنا لازم توسنوا في الوكال والشيخ رحمه الله متعمق ناتشو مدي بمحدث الناس بيتاوقون بلغات الرجم هيلنا ناتشو بشعر سبسبوات شوال حمز ሲጨመር ባቸው لازم حمزيቱ ስትከለም متعدي የሚሆኑ አፍዓሎች ቁጥራቸውንም ራሳቸውንም ያመጡባቸው አብያቶች አሉ طيب በሌላ ሰዓት እናየው ይሆናል ስለዚህ فاعرض بلنا انقرام فاعرض عليها علامات الاسم علامات مفعول به ነው ያልን ነው ለዕሪ በሷ ላይ ምን ታቀርባለህ የስምን ምልክቶች اولا لشرفه የስምን አስቀደም فإن قبلت شيئا منها فاسم ከስም ምልክቶች ካሳለፍናቸው ምትቀበል ከሆነ የስምናት وإلا فاعرض عليها علامات الفعل فإن قبلت شيئا منها ففعل وإلا فاحكم بحرفيتها የስምንም የፊዕልንም علامات ما تقبل ከሆነች حرف ናት ብለህ ተወስናለህ حكم ትሰጣለህ አሉ ከዛ በኋላ እንግዲህ ሚሳሉሁ ብለው ብዙ حروفዎች አምጥተዋል ሰውየው ሻሪሁ ምን ይሉናል والحرف ثلاثه اقسام ወደ ሶስት ይከፈላል ፊዕል ራሱን እንግዲህ ፊዕልን ወደ ስንት ከፍለናል ወደ ሶስት حرفንም ወደ ስንት ሊከፍሉት ነው ወደ ሶስት ስም ለብዙ ይከፈላል ከፊት መጣል ባቡል ማዕሪፋ ወነከራ ከዚህ ቀጥሎ من حيث وجهة التقسيم ሲታይ እንግዲህ ወደ ብዙ ነው صحيح የሚባል ሙዕተል የሚባል كذلك ثلاثي رباعي የሚባል አለ ሙዕረብ መብኒ እሱን ስላለ ወደ ብዙ ይከፈላል ስም የሚባለው ነገር ይመጣል ወደፊት አሁን حرف ወደ ሶስት ይከፈላል አሉ كما افهمه
تعداد المثال في النظم ودقاقمو وإم ብዙ ቁጥሮች ማምጣታቸው እንዳስረዳው ሁሉ ወደ ሶስት ይከፈላል ሲፈስሯቸው مختص بالاسم በስም የሚለያለ كفي وحتى الجارة حروف الجر እንግዲህ በአጠቃላይ በስም مختصዎች ናቸው ስራቸውም ስም ላይ ነው ብለናል ومختص بالفعل በፊዕል ደግሞ خاص ይሆናል አሉ كلم ولما ولو الشرطية لو الشرطية على صورة على باب نوراك في الخلاصة لو حرف شرط في مضي ويقل إلاؤها مستقبلا لكن قبل وهي بالاختصاص بالفعل كائن لكن لو أن بها قد تقترين من البيت يا متعال لهلت سلز لو الشرطية من دنات يالونا خاصة بالفعل هلت كائنة أغنى صستنيا ومشترك بينهما بين الاسم والفعل كلهم لا يمقابل كهل وبل وثم ولا غير الناهية لا بايهون غير الناهية وانا لا غير الناهية كان نقول نافية لا ألج زائدة لا ألج ሁለቱም ስምም ፊዕልም ላይ ይገባሉ ለናህያ ከሆነች خاصة بالفعل لذا حالم إذا لم يكن في الكلام اسم وفعل في حيزها فعل الناس كلل ألذا فعل كلا وده فعلنا ومتامزنه إلى اللحال طيب سلذا سنتاقين ሶስት አይነት ወደ ሶስት ከከፈሉልን በኋላ ደግሞ የሶስቱንም ድርሻዎች ሊነግሩን والأصل في كل حرف مختص أن يعمل فيما اختص به فيما اختص مثال مختص ነው ካልን አንድን حرف ለምሳሌ في حتى الجارة በምን خاصናቸው ብለናል በስም خاصናቸው ብለናል እዛው ስም ላይ ጀርን ይሰራሉ አስሉ ይሄ ነው غالبو لمنا لما من دناته ولنا ولنا هي أيضا خاصة بالفعل بلنا الفعل لا من يسرال جزم من يسرال لو إسرائيل المصدرية بتبالي أتجزم طيب ما لم ينزل منزلة الجزء بايهوني هن من لو بذا بهونا نجر يتليو كذا كتليو نجر فعله كفعله ويكسمه عند جزء درجة كالتدرج إلى ما لم ينزل منزلة الجزء عند جزء الكلمة وجزء الكلمة بوتا كلا سفرت كأل والسيني قلنا مثاله قاعدته لا يبلاش باتون بسم يتخصص اسم لا يسرى الله أل بسم خاصة دلتي اسم لا لمن አልፈራችም የሚል ጥያቄ ሊመጣ ስለሚችል ማለም ينزل منزلة الجزء منه طيب لذا هنا قال أتسرى كنايتم يتغطاها العامل عاملوا الفات ስለሚሄድ عند جزء الكلمات ተደርጋለች سين التنفيس مضارع ላይ تገባለች كذلك أحرف المضارع الناس منزلة الجزء تنزيل ስለተደረጉ እነሱ ያልሰሩት ለዛ ነው ይላል وفي كل حرف لا يختص ألا يعمل والأصل وسطنا من نصده هنا والأصل في كل حرف مختص ثلاث والأصل في كل حرف لا يختص ألا يعمل بفعل وباسم هل تخصص دقم عند حرف أصل من النار على مسرات سلزه قديه إن للنافية شرطه متوى للنافية من الناس بلا النمبر خاصة بالاسم بلنا ولا خاصة بالفعل اشتركانا لكن لا نافية للجنس كونت يئن انسرا الصرفواتات ያችኛይቱም ደግሞ የለይሰን ስራ መሰላም አለ ማም ከذلك እነሱ ላይ እንግዲህ አላ ኺላፊል አስል ስለሆነ ብዙ ሸርጥ ይዘክራሉ ለነሱ ለመስራት ስናይ እንግዲህ ባቡላ ላይ ማለት ኢጃዚያ የሚባለው ላይ ሹሩጦች ያስቀምጣሉ አሰራራቸው አላ ኺላፊል ቂያስ አው አላ ኺላፊል አስል ስለሆነ ብዙ መስፈርቶች
ማሟላት አለባቸው ይላል። ባቡ ስለሚመጣ እሱ ላይ እናየዋለን። ባቡል ማዕሪፈቲ ወነኪራ ይላሉ። ማዕሪፋና ነኪራ የሚባሉ ነገሮች አሉ። ማዕሪፋና ነኪራ አስሉሁማ እስማ መስደር ሊዐረፈ ወነከረ። ዐረፈ ከሆነ እንግዲህ መስደሩ ተዕሪፈን ነበር የሚባለው። ነከረ ከተባለ ተንኪረን። ላኪን ዐረፈ ማዕሪፈተን ወነከረ ነኪረተን ነበሩ። አሁን ለነዛ አሁን ለሚያብራሯቸው ስሞች ለጅንሱ መጠሪያ ሆነዋል። ባብን ያስተዋውቁንና አልባቡ አሉ ሻሪሑ ማ ዩተወሰሉ ቢሂ ኢለ ሸይኢ። አልባብ ማለት ወደ አንድ ነገር የምትደርስበት ነገር ነው፣ የሚደርሱበት ነገር ነው አለ። እንግዲህ ባብ ይባላል ከውጭ ወደ ውስጥ ስለምንደርስበት፣ ከውስጥ ወደ ውጭ ስለምንደርስበት። ወሁወ ሐቂቀቱን ፊል አጅሳሚ ከባቢል መስጂድ። ይሄ እንግዲህ ያው በሐቂቃ ስንገባ ስንወጣ ስለሚግልጽ ስለሆነ ሐቂቃ ነው አሉ። መጃዙን ፊል መዓኒ ከሃذا الباب الذي نحن بصدده አካባቢው በቅርቡ ያለንበትን ባብ ይመስል። እንግዲህ ሐቂቃ አሁን ካለፉት ነገሮች ወተን ወደ ሌላ ነገር ስንገባ የሚታይ ነገር የለም። በመዓና ግን ስለሆነ ሁክም ሲያብራሩ ቆይተው ሰውዬው ወደ ምኑ እየገቡ ነው? ወደ ሌላ ነገር እየገቡ ነው። ስለዚህ መጃዝ ነው እዛ አሁን አለንበት ባብና ወፊ አሽባሂሂ ይላሉ። ወኑሺሩ ፊሂ ይላሉ አሻሪህ አልፋኪሂ ፊህ ማለት في هذا الباب الذي نحن بصدده إلى بيان حقيقة النكرة والمعرفة. ነኪራ የሚባለው ሐቂቃው ምንድነው? ማዕሪፋ የሚባለውስ ምንድነው የሚለውን ወደ ማብራራት እንጠቁማለን አሉ። والاسم ضربان فضرب النكرة والآخر المعرفة المشتهرة. بيان للواقع إلى زي صافو سوية يا انغدي صفة كاشفة الناس مالتاچو نو. المشتهرة بالنسبة للمعرفة صفة كاشفة. قسم الاسم قسم تشديد مقرر قسم ميچالا بحسب التنكير يقسم فاعل ناظمون بحسب التعريف التنكير والتعريف إلى نكرة ومعرفة. قدم እንዳልኳችሁ መግቢያ ላይ ስም አከፋፈሉን ነው የምናየው። ያሸባል أقسام الاسم ስንት ነው ብትባል በምን በኩል ብለህ ትጠይቃለህ? ወደ ብዙ ነገሮች ስለሚከፈል አሁን ፊዕል አቅሳሙ ስንት ነው ብትባል ምን ትላለህ? ሶስት ነው። ማዲን ወሙዳሪዕ ነው አምር ትላለህ። حرف السا ብትባል ሶስት ነው። خاص بالاسم وخاص بالفعل ومشترك بينهما ማለት ትችላለህ። ስም ግን አንዋዑ ስንት ነው ከተባል بحسب ماذا በምን በኩል ማዕሪፋና ነኪራ ከሆነ ወደ ሁለት ይከፈላል ልትል ነው። بحسب ثلاثي رباعي خماسي በሚባለው ከሆነ ከስንት ጀምሮ ስንት ያልቃል ብለናል? ከሶስት ሚያንስ ስም የለም። አስለ الوضع ላይ ስም ከሶስት ይጀምራል መጨረሻው ወደ ሰባት ላይ ያልቃል ትላለህ። وهكذا صحيح معتل የሚባል ናቂስ መቅሱ። ስለዚህ አሁን بحسب التنكير والتعريف ነው አሁን የተፈለገው ነው የሚሉት እንጂ ሌሎች ተቅሲሞች አልተፈለጉም እዚህ ቦታ ላይ። فالنكرة እናብራራለን ብለዋል። እንግዲህ ነኪራ ማለት ሐቂቀተ ነኪራ አሉ ما شاع في جنس موجود እፊና ጅንስ መካከል አፍራድ እንቀድራለን ይላሉ። ጅንስ ላይ ስለማይመራ አፍራድ الجنس ላይ ነው የሚመራው። ስለዚህ في أفراد جنس موجود ግኝ ወይም የተገኘ ሆነ ጎሳ አፍራድ ላይ ሙሻዕ ሆኖ በቅልቅል የተጠቀሙት على سبيل البدل እንግዲህ يا شباب رجولية جنس ይባላል። الرجال أفراد الجنس ይባላል። ስለዚህ رجل كرجل ያለውን ይመስል አሁን ይሄ رجل لأفراد الجنس على سبيل الشيوع ነው ያስቀመጡት። ግልጽ ነው። رجل ያም رجل ነው ይሄም رجل ነው። ስለዚህ ባይሆን على سبيل رجل ለኔም ላንተም ባንድ አይመራው። على سبيل ምንድን ነው በደል ለኔም ላንተም ከመራ ሪጃልና ረጁል ማዕናቸው አንድ ይሆንብናል። ሪጃል ካል
ይሄ رجال የሚለው ቃል ለሁሉም ባንድ ነው የሚመራው رجل የሚለው ግን ለሁላችንም ሲሰጥ እየተተካካ ነው የሚሆነው ስለዚህ ይሄ رجل افراد في الخارج موجود የሆኑ አፍራዶች አሉት واضح او مقدر كشمس ما شاع في جنس مقدر ማለት ነው مقدر في جنس موجود ባለው ነው የምናعطፈው او ما شاع في جنس مقدر شمس ማለት ምን ማለት ነው ፀሐይ ጀንበር የሚሉም ይኖራሉ በዛ አካባቢም ባይታወቅ አገር ቤት ጀንበር ነው የምንለው ሁሉም ችግር የለውም ስሙ ስለዚህ አሁን ሸምስ ማዕሪፋ ልንለው አንችልም ነኪራ ነው የለም እንጂ ቢኖር ይሄ ሸምስ ያለው ምን ይሆንለታል ይያልን ነው ካን يصدق عليه ስለዚህ ጅንሱ موجودም ቢሆን ሙቀደርም ቢሆን على سبيل الشيوع على طريق البدل ያስቀመጡት ነገር ነኪራ ይባላል طيب والمعرفة معرفة ማለት ደግሞ አሉ ما وضع ليستعمل في معين ይመጣልናል እንግዲህ 5 የሚያደርጉም 6 7 የሚያደርጉም ይኖራሉ معين ላንድ ለተወሰነ እንዲጠቀሙት ያስቀመጡት እሱ ምን ይባላል كالأعلام مثال محمد كونه اسمه ايه محمد ምንድነው እንላለን معرفة ሶስት محمد ይዞስ ቢኖሩ ወይ አራት ከዛም በላይ ነኪራ ልንለው አንችልም محمد بوضع جديد ነው የሚመራው ላንተም በተሰቦች محمد ብለው ስለጠሩ እኔንም بوضع خاص محمد ብለው ጠርተውኝ በተዕይል ላይ ነው የሚመራው معرفة የሚባለው ነገር እንደዛኛው على سبيل البدل ሆኖ በሹዩዕ ላይ አልተቀመጠም ማለታቸው ነው ما وضع ليستعمل في معين والنكرة هي الأصل بالنسبة معرفة أن نكران سننصصر أصل نكرة ነው አሉ إلا ሲያመጡ لاندراج كل معرفة تحتها من غير عكس نكرة من አሉ نكرة ውስጥ معارفዎች ሁሉ ይካተታሉ በማዕሪፋ ውስጥስ ነኪራ ይገባል ስለዚህ አስሉ ነኪራ ነው طيب ولهذا اصل ለመሆኗ بدأ بها الناظم فقال ስለዚህ ተርጀማው ላይ ታዲያ ባቡ ነኪረት ወልማዕሪፋ ለምን አልተባለም የሚል ጥያቄም ሊመጣ ይችላል እንግዲህ ማዕሪፋ ከነኪራ ደግሞ ምን አለው ይላሉ ሸረፍ አለው ከመታወቅና ካለመታወቅ የቱ ይሻላል ኢላል ነህዊያ እንግዲህ ያሸበብ ከተቀበልክ ትቀበላለህ ካልተቀበልክ አስቀምጠውታል ሌላ የተሻለ ጭንቅላት ካለ ስለዚህ ለዛ ብለው ማዕሪፋ የሚለውን ያስቀድማሉ ተርጀማ ላይ ይላሉ ለማስቀደሙ እዚህ ላይ ከሆነ ግን አስሉ ነኪራ ስለሆነ አስሉን አስቀደመና ምን አለ وكل ما رب عليه تدخل فإنه منكر يا رجل نحو غلام وكتاب وطبق كقولهم رب غلام لي أبق كده حدل نكران من عرقوا ساتشو وعلامة النكرات ربا مكبلوا سلا ربا قده الليلة موتا يمتقلوا ربا ولا يليها الاسم إلا نكرة يامت يهنا الكفر في الجر وفي غيرها نا ربا متقبابت هلو منكر نو كنذا سمج سيامتو غلام آمتو كتاب آمتو طبق آمتو مثال كقولهم رب غلام لأبق يعني الناظم يعني بامالت يعني فاعل ناظمون أن علامة النكرة جواز دخول رب عليها ينكر ملكت الزاج نكر علي رب مغباتها مچالو مبقاتو ነው አሉ لأن رب لا تدخل إلا على النكرة فيه تعليل الشيء بنفسه اللبت ይላሉ على كل رب بنكر على እንጂ ስለማትገባ በሌላ وجه እንግዲህ تعليل فيه تعليل الشيء على بنفسه اللبت ይላሉ ግን አሁን ይሄ ሰውዬ ዘላይከ كل ما رب عليه تدخل ብለው
ሌላ ቦታ ደግሞ ምን ይላሉ ብለናል ورب تأتي أبدا مصدرة ولا يليها الاسم إلا نكرة እዚህ እየተናገሩ ያሉት የነኪራን ምልክት ሩበ ትገባበታለች ነው እዛ ሌላ ቦታ ላይ ደግሞ ሩበ ምን አትጀርርም ነኪራን እንጂ አትጀርርም ለማለት ነው ወጅሁ ይለያያል ዛሂሩን ስናየው ተዕሊሉ ሸይ بنفسه ቢኖርበት እንኳን አሁን ይያሉ ያሉት ሩበን ከተቀበለ ነኪራ ነው አይደል ያሉት ለምን ከተባለ ሩበ ነኪራ ላይ እንጂ አትገባምና የሩበ من خصائصها يصال መለያዋ ነኪራን ነው የምትጀርረውና ስለዚህ ወጅሁ ሊለያይ ይችላል طيب فكلما وجدت هذه العلامة وجدت النكرة رب ገብታ ካገኘህ ማንኛውም ስም ነኪራ ነው ትለዋለህ ነው نحو رب غلام لي أبق ورب طبق أهدي إلي ስለዚህ غلام ላይ ገብታለይ ነኪራ ነው ትለዋለህ طبق ላይ ገብታለይ طبق ብዙ ማዕናዎች ይኖሩታል እዚህ ላይ የምግብ ዕቃ ነው አገልግል ይያሉ ይፈሰሩልናል ሳህል ሌላም ሊሆን ይችላል رب طبق أهدي إلي وبها بربال استدل على أن من وما قد يقعان نكرتين من إنما نكره ويمتقال لمالت برب بمقباتها استدلال أرقوال للا كقوله رب من أنضجت غيظا صدره قد تمنى لي موتا لم يطعي سل رب من أنضجت فلذي رب سلقبات شبته من نكرة موصوفة نو أنضجت صفة لهنو قد تمنى خبر طيب سلذي يتمن رب سلقبات شبات نكرانات يالو سوج علو يلا طيب وقول الآخر تفسيروا رب من بزن لا تفسيرنا كان بزن وعلو رب رجل أمضيت مالت يكأكلك يابسلك مالتنا غيظا كقط بكل صدره لبن يكأتلكت مالتنا قد تمنى لموتا إن يندي موت يتمنين لم يطعي أو الشيال تبال موت طاع سيارقوني اندي موت بمني الموتكم من يالهوني يالنو ስለዚህ من ላይ ሩበ ስለገባች ነኪራ ትሆናለች ነኪራ መውሱፋ ናት ያሉ استدلال በዛ አድርገዋል وقول الآخر ربما تكره النفوس من الأمر له فرجة كحل العقال سلاهن رب كما نكرا موصوفانات رب ስለገባችበት عليكم السلام እንዴ ማለት ነው ربما تكره النفوس ማለት ነፍሶች የሚጠሉት ነገር ብዙ ነው ወይ ጥቂት ነው من الأمر ከነገሮች له فرجة ፈርጃ ያለው ማለት የሚለቅ ማለት ነው መከራ ሆኖ ሲያበቃ ፈርጃ የሚያጋጥመው كحل العقال እንደገመድ መፈታት እኛ ግን ፍርካሳ ያለው ይፈስርልናል የሚያቀሰው ካለ ፍርካሳ ማለት ያጀባው ያስተሳሰር አይነት ነው ይሄንን ገመዱን እንደዛ አርገህ ካሰርከው ፍርካሳ ይባላል ተጠበቀ አይፈታህም እንደዛ አርገህ ካሰርከው አጠበቀው ብታጠብቀው እቺን ካሳትካት ቶሎ ነው የሚፈታው ሳብ ታረጋዋል ይሄ ነው ፍርካሳ ማለት የዛ አይነት ነው እንደሱ ቶሎ የሚፈታን ነገር ነፍስያ ግን ያው ሶብር ስለሌላት መከራ አጋጥመኝ ስለምትል ቀላሉን መከራ ሁሉ ትጠላለች ነው ተፍሲሩ ስለዚህ አሁን ይችማ ሩበ ስለገባችባት ነኪራ መውሱፋ ሆናለች ብለው استدلال አርገዋል አሉ وقد تدخل رب على ضمير غيبة ضمير الغيبة ላይ ገብታ ትመጣለች كقوله الشاعر أيضا ربه فتية እንግዲህ ስድስት መስአላዎች አሉ ብለናል ልብበሉ ضمير إلى المتأخر لفظا ورتبة ሊመለስ የሚችልባቸው ስንት መስአላዎች አሉ ብለናል ስድስት አሉ احدها هذا ወደፊት የተነው የሚመለሰው
الملازم التذكير والإفراد نو وده فتية يملس ربه فتية دعوت إلى ما يورث المجد دائبا فأجابوا سيل ربما لا يقبتا متى هؤلاء قبتا متى ربه مالت الجنو فتية كوطات بكل كجماعات مالتنا فتية جمع دعوت إلى ما يورث المجد مجد ولم يسورس نجار يتراهاتشو دائبا زوتاري يهنن ما سورس إراتا دائبا بايتو بمعنى ياو كميم تقلبتا دائما مالتنا دائما معنى فأجابوا مالت ما اشيالو ودزا ود مجد ودم يسغني ነገር ስተራቸው እሺ ብለው መተዋል ሲል رب ضمير الغيبان جرر متى يالو طيب فإن قلت هل هو حينئذ معرفة أو نكرة عن ينازم نباب الكاين فكل ما رب عليه تدخل من بلو فرسته فإنه منكر يا رجل هي من دنا من لو يساچونا ياباب الكاين نكران ስለዚህ ጥያቄ ብታቀርባሉ فإن قلت هل هو حينئذ دخلت عليه رب معرفة أو نكرة معرفة ويم نكرة كما هو قضية النظم ينظم የሚያስፈርደው ነኪራ ነው ማለት እንደሆነ ሁሉ ነኪራ ነው ወይስ معرفة ነው ብትል መልሱ قلت قد اختلف النحويون في الضمير الراجع إلى نكرة على ثلاثة مذاهب بسست مذهب لاي تلያይተዋል ضميሩ ወደ ነኪራ ከተመለሰ ሶስት አባባል አላቸው አሁን ይሄ ሩባሁ ይሄ ሃው የሚመልሰው ወደ ነኪራ ስለሆነ ነው አይ ሁለቱን ሳያመጡ ثالثها እንግዲህ ይሄን ያረጃሉ ማለት ነው ከሶስት መዛሂቦች ሶስተኛው إن كان مرجعه جائز التنكير يا ضمير የሚመለስበት ነኪራ ያልነው ስም ነኪራም ሊሆን معرفام ሊሆን የሚቻል ከሆነ فمعرفة ضمير رب የገባችበት ወይም ደግሞ ወደ ነኪራ የሚመለሰው ضمير ምን ይሆናል አሉ معرفة ነው የሚሆነው አሉ مثال فجاءني رجل فأكرمته جاءني رجل إعراب واضح ነው جاءتم في المقدمات رجل فاعل مؤخر فأكرمته إيه من ملسه وده معنى وده رجل واجب التنكير ነው جائز التنكير جائز ነው جاءني الرجل ልትልም ትችላለህ جاءني الرجل ማለት ይችላል ልታعرفው ትችላለህ موقع لا يتعين فيه النكرة ቦታው ስለዚህ እንደዚህ ከሆነ ምንድነው አሉ فأكرمته ምንድነው نعم معرفة ነው አሉ أو واجبه إن كان مرجعه جائز بالون من عطفه كان خبر واجب التنكير كون مرجع الضمير فنكرة ضمير من هون نكرة نحو رب رجل وأخيه رب من لا ينجح قبل لنا لك نكرة عليه رب الرجل لنا نشلم ይሄ رجل ምንድነው واجب التنكير ነው ወደ واجب التنكير የሚመለስ ከሆነ ضمير واخيه ላይ ያለው ضمير ምንድነው ነኪራ ነው ይሄ ሶስተኛው ቀውል ولعله يميل الى ترجيح هذا القول ሌላው مطلقا معرفة ነው የሚለው አሉ አንደኛው ቀውል مطلقا ምንድነው የሚለው አሉ معرفة ነው ቀውሎች ሳሂሎች ናቸው القول الاول انه نكرة مطلقا والثاني انه معرفة مطلقا የሚል شرح الشذور شذور الذهب ራሳቸው شرحዋል ابن هشام الانصاري ዛላይ ሁለቱን ቀውል ያመጣል وكل بيت المذكور አሁን ይሄ ያመጣነው ቤት ربه فتية ይሄ فتية واجب التنكير ስለሆነ ሃው ምንድነው ይያልን ነው ነኪራ ነው ثم ان النكرات تتفاوت في نفسها معارفዎች እንደሚለያዩ ነኪራዎችም ይበላለጣሉ ተተፋወቱ ማለት تتفاضل ይበላለጣሉ كالمعارف فبعضها انكر من بعض ከፊሏ በጣም በነኪራ ውስጥ የሰመጠ ይሆናል
فأنكرها شيء ملو أنكروا النكرات قالوا مداسر هذا قالوا أشياء مصفها وقت يالله سيئة ثم متحيز كشيء قتلوا متحيز ملو يمتعال ثم جسم ثم نام ثم حيوان ثم ماش حيوان ملو لا ينقدي بزول ليلوش ملو ثم ذو رجلين ماش على ولا የሚካተት ነገር አለ ذو رجلين ስትል ذو رجلين ከማሺ አخስ ይሆነ ثم انسان ثم رجل ولذلك ضابط እንግዲህ አንከረ ነኪራትና ከአخስ የሚሆነው ደግሞ ለሚታወቅበት ህግ ضابط አለው ዋል ذكرته في شرحي على القطر قطر الندى ላይ شرح አላቸው ለና الفاكهي رحمه الله مجيب የሚባል زالاي أوصيتشوالله زالاي مايت تشلواله مالتاچو ነው هذا والله اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله نعم فلا يكون الا من دم لنا تمييز ህጉ ያሸባል ተሚይዝና حال ምን አይሆንም ብለና እትየተን ተሚይዝ እኮ ነው ስለዚህ ተሚይዝ የሚባለው ነገር እንደ البصريين والراجح قول صحيح تككل السنه ብለናል معرفه አይሆንም ሊሆን አይችልም حالنا ተሚይዝ ስለዚህ معرفه ሆኖ ቢመጣ حالنا ተሚይዝ ምን እናደርጋለን ብለናል يجتهد وحدك منفردا ማለት ነው ብለናል ስለዚህ واجب التنكير ነው ፊት ያው አላህ Subhanahu